قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. ما وتی دور درازا چہ آؤکیں مہمان، مہمان خصوصی، مئے شمئے جماعت ءِ صوبائی جنرل سیکرٹری، قومی اسمبلی رکن حضرت مولانا سید آغا محمود شاہ صاحب ءَ ما آئی ءِ باز منت واریں اور ما آئی ءَ را خوش آمدید کنیں تربت ءِ آمد ءِ سرپرا۔ ہمے پیما ما وتی صوبائی نائب امیر حضرت مولانا خالد ولید سیفی صاحب ءِ باز مشکور و منت وار ایں کہ آئی ءِ بدولت مرچی اے پر رونقیں مجلس مارا گندگا پیداک ایں۔ تقریباً ضلع کیچ ءِ تمام علماء کرام، طلبہ اور جماعت کے متعلقین موجود ایں۔ انشاءاللہ اے ہبر خوش آئند بی کہ مستقبل ءَ کیچ ءِ توکا مکران ءِ تہا ہوں جمعیت علماء اسلام یک مزنیں بلکہ مستریں سیاسی قوتے بی اور اے علاقہ ءِ توکا راج کا انشاءاللہ۔ من فقط مختصر 2 منٹ منا دیگ بوتا، مئے دوست واجہ، تو ما شما بخوبی باخبر ایں، واقف ایں کہ سیاسی قوت مئے شمئے واسطہ ناگزیر ایں۔ جمہوری ملکانی توکا ترا سیاسی قوت مہ بی، تئی نظریات محفوظ نہ باں، تئی افکار محفوظ نہ باں، تئی ادارہ محفوظ نہ باں، تئی مساجد، مدارس، اے درسینانی تحفظ منی دوست واجہ مئے شمئے سیاسی قوت ءِ تہا ایں۔ والحمدللہ پاکستان ءِ بنگ ءَ گوں اللہ تعالی مارا شمارا جمعیت علماء اسلام ءِ شکل ءَ یک بہترین و عظیم ترین پلیٹ فارم ءَ عطا فرمائینتا۔ اور آئی ءِ قیادت حضرت مولانا مفتی محمود رحمت اللہ علیہ کتا، آئی ءَ چہ بعد فرزند ارجمند حضرت مولانا قائد ملت اسلامیہ فضل الرحمان صاحب مئے شمئے قائد ایں اور آئی ءِ قیادت ءَ پورے عالم اسلام تسلیم کنگا ایں، پورے ایشیا ءِ توکا آئی ءِ وڑیں سیاستدان، آئی ءِ نظیر و مثال نے، پورے دنیا ءِ توکا ششمی نمبر ءَ عظیم سیاستدان گوشگ بی۔ اللہ تعالی مارا شمارا اے جماعت ءِ گوما منسلک کتا و ما شما وتی جماعت ءَ مضبوط بکناں۔ کجام بھی مارا شمارا یک ادارہ یا گوں، یک جماعت یا یک شعبہ یا تعلق ءَ، بلے سیاسی مئے شمئے قوت ءَ جمعیت علماء اسلام۔ چاہے ما شما تبلیغی جماعت ءَ گوں تعلق بداراں یا درس و تدریس ءَ مدارسانی توکا بباں یا خانقاہانی توکا، مئے شمئے حفاظت چی ءِ تہا ایں؟ جمعیت علماء اسلام ءِ تہا ایں۔ پرچہ جمعیت علماء اسلام اگر پاکستان ءِ تہا مہ بوتیں تو اے یک دینی سیکولر اسٹیٹ ءَ، لادین اسٹیٹ و ملک ءِ تہا تبدیل کنگ بوتگا۔ اے درسینانی عزائم ءِ دیما اگر اوشتاتا، آ جمعیت علماء اسلام، قائد ملت اسلامیہ مولانا فضل الرحمان ءِ شکل ءَ۔ وہ فاقہ کش کہ موت سے ڈرتا نہیں ذرا، وہ فاقہ کش کہ موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ فکر عرب کو دے کے فرنگی تخیلات، فکر عرب کو دے کے فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو۔ افغانیوں کے غیر طبی کا ہے ایک علاج، ملا کو اس کے کوہ و دمن سے نکال دو۔ اہل حرم سے ان کی روایات چھین لو، آہو کو مرغزار ختن سے نکال دو۔ اقبال کے نفس ہے لالے کی آگ تیز، ایسے غزل سرا کو چمن سے نکال دو۔ آیانی کوشش ہمیشی کہ اے وڑیں علماء، علماء حق، جمعیت علماء اسلام میدان سیاست ءَ چہ کہ دور کہ مئے عزائم پورا باں۔ جب تک اے موجود آں، مئے سامراجی، استعماری، صہیونی ایجنڈا تکمیل ءَ سر بوت نہ کناں۔ اگر ما شما لوٹاں کہ اسلام اے سرزمین مقدر بہ بی، گڑا جمعیت علماء اسلام ءِ بازو مضبوط کنے نا انشاءاللہ۔ تمام سر توڑ محنت بکنے، درسیں ورکر، علماء، طلبہ، صلحاء، آ وتی نجات ہمے جماعت ءِ توکا بلیکاں، ایشی واسطہ وتارا مضبوط بکناں، وتی صفانا مضبوط بکناں، صفانی توکا اخلاص، باہمی محبت، ہمدردی، غمگساری ءِ جذبہ ءِ گوما انشاءاللہ اللہ تعالی مارا شمارا کامیاب کا۔ رب العالمین مئے شمئے سربرا وتی رحمت نازل بکا اور جماعت ءَ را مئے شمئے اللہ ترقی نصیب بکا۔